صلواتك على وعلى في هذه. جانم. وليا وحافظا وقائدا. ودليلا وعينا أرضك تمتع فيها. ای منیم غملی یاریم، یاتما ای دار نداریم. آچ گؤزون، دؤندو خزانه، گولشنیم، باغ بهاریم، گولشنیم، باغ بهاریم. دور، زینب اؤلدوردو اؤزون، دور، بئله سست ائتمه گؤزون، دور، دئ منه غملی سؤزون، دور، یانیرام من، دور، زینب اؤلدوردو اؤزون، دور، بئله سست ائتمه گؤزون، بئله سست گؤزون، دور، دئ منه غملی سؤزون، دور، یانیرام. شهر طاهادا غریبم، منی سن ده بئله آتما، زهرا. سنی زینب جانی صبر ائت، گون باتان واختی ده باتما، گون باتان واختی ده باتما. ائله یانا یانا یالواریر زهرایا، زهرا، ائله آدامسیزام آی زهرا. شهر طاهادا غریبم، منی سن ده بئله آتما. سنی زینب جانی صبر ائت، گون باتان واختی ده باتما، گون باتان واختی ده باتما. دور، باخ، کؤمکسیزدیر علی، دور، کی آدامسیزدیر علی، دور، نئجه یالقیزدیر علی، دور. یانیرام من، زهرا. دور، باخ، کؤمکسیزدیر علی، دور، کی آدامسیزدی علی، کی آدام علی‌دیر. نئجه یالقیزدی علی، نئجه علی‌دیر، یانیرام من. من، یانیرام من. من خدایم، خالق هفت آسمان نیلگون، طرفة العین ایله ائتدیم یئر گؤیو کن و یکون. لا شریکم، لا مکانم، نور جاویدان منم. پرفروغم، بی غروبم، ذات الرحمن منم. سر پنهانم اؤزوم، آگاه سرم، سالکم. عالی و اعلی و بالایم، ولی‌ام، مالکم. ظاهر و هم باهر و هم ماهر و هم قاهرم. هم امیرم، هم خبیرم، کل شیء قادرم. هم غفورم، هم غیورم، هم نهانم، هم عیان. فاکر و هم ذاکرم، نطقیم، سؤزوم فوق البیان. می منم، باده منم، می منم، باده منم، ساغر منم، ساقی منم. کل ما فیها سراسر فانی‌دیر، باقی منم. لا شریکم، لا مکانم، نور جاویدان منم، پرفروغم، بی غروبم، ذات الرحمن منم، سر پنهانم اؤزوم، آگاه سرم، سالکم. عالی و اعلی و والایم، ولی‌ام، مالکم. ظاهر و هم باهر و هم ماهر و هم قاهرم، هم امیرم، هم خبیرم، کل شیء قادرم، هم غفورم، هم غیورم، هم نهانم، هم عیان، فاکر و هم ذاکر و فاکر و هم ذاکرم، نطقیم، سؤزوم فوق البیان. می منم، باده منم، ساغر منم، ساقی منم، کل ما فیها سراسر فانی‌دیر، باقی منم، بی بدیلم، بی نظیرم، بی بدیلم، بی نظیرم، ارحم الراحمین، قاضی و دیوان حکمم، احکم للحاکمین. بونو ائله چون گله-گله هئچ قصدیم بو دئییلدی بونو اوخویوم، آمما باخدیم، واقعاً کئچمه‌لی شعردیر. اونون اوچون اگر غلطیم اولورسا، گذشت ائلرسیز. خدای من، دادخواهم، دادیارم، داورم هم دادگر، بی‌پناه و بی‌معین یاورم، امدادگر. خالقم، خلق ائتمه‌یه ذی بالغی ائتدیم دلیل، هم جلیل للجلیلم، هم جمیل حب الجمیل. هر نه‌یی خلق ائیله‌دیم من، احسن الوجه ائیله‌دیم. بیر اؤزوم بیلدیم کی، بو خلقتده عیان ائیله‌دیم. هر نه‌یی خلق ائیله‌دیم، من احسن الوجه ائیله‌دیم. بیر اؤزوم بیلدیم کی، بو خلقتده عیان ائیله‌دیم. من بنی آدم یاراتدیم، هر شمایل، هر ورق. گؤیلری خلق ائیله‌دین، یئددی سما، دوققوز طبق. الله بویور، ای کون و امکانی یاراتدین. به، به. قالدی حیرتده فلک. خلق اولوندو دسته-دسته جن و حورا و ملک. اصلیدن اصلی یاراندی، فرعیلردن حومه‌لر. کوکب و خورشید و ماه و عرشیلر، منظومه‌لر. توپراغی دریالار آلتیندا سویا غرق ائیله‌دیم. من گؤزللیکلر یاراتدیم، هر نه کی خلق ائیله‌دیم، خلقتین برنامه‌سین بیر آنیده مشق ائیله‌دیم. بیر خانیم قدیسه خلق ائتدیم، اؤزوم عشق ائیله‌دیم. من، آی، من گؤزللیکلر یاراتدیم، هر نه کی خلق ائیله‌دیم، خلقتین برنامه‌سین بیر آنیده مشق ائیله‌دیم. بیر خانیم قدیسه خلق ائتدیم، اؤزوم عشق ائیله‌دیم. نه خانیم، نه خانیم قدیسه کی عالم اونا شاگردیدیر. نام زیباسیچه من اولیانین وردیدیر. بیر خانیم قدیسه‌دیر کی پاک و یکتا خلق اولوب، بی‌مثل پروردگاری واردی، زیبا خلق اولوب. بیر خانیم قدیسه‌دیر کی انبیا محتاجیدیر، خاتم پیغمبرین باشدا مقدس تاجیدیر. کیمدیر اول قدیسه؟ تک بانو، ولایت مادری، هم ولایت، هم امامت، هم نبوت مادری. اول ملک یا کی خانیم قدیسه سنسن فاطمه، اول کی لایقدیر بئله تقدیسه سنسن فاطمه. به، به. اول ملک یا کی خانیم قدیسه سنسن فاطمه، اول کی لایقدیر بئله تقدیسه سنسن فاطمه. باخما رخساریوه ای نور، باخماغا رخساریوه ای نور، یکتا شایقم. سن منه عاشقسن هئچ، من ده سنه چوخ عاشق. من سنی اوغلا یاراتدیم، اؤز بابام پیغمبره. مفخر ائتدیم نور پاکین خاندان حیدره. من سنین عشقینده زهرا حیدری خلق ائتمیشم. قوی بونو حاللا اوخویوم. آمما حیف ایدی. مستمع صاحب سخن را بر سر شوق آور. بی‌تفاوت ایلشمه. خدای من، ای جان، خدای من، آی، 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 خدای من، من سنین عشقینده حیدری خلق ائتمیشم. زهرا، من سنه خاطر بابام پیغمبری خلق ائتمیشم. ائتمه‌یه‌جم. من سنین عشقینده زهرا، حیدری خلق ائتمیشم من سنه خاطر. بابان پیغمبری خلق ائتمیشم. اولماسایدین سن اگر دونیا یاراتمازدیم. یقین تکنه دونیا حیدر و طاها یارانمازدی، یقین. اما گؤیلوم ایسته‌ییر هر یئرده‌سن. نئچه دنه ذکر یا زهرا ایله گؤیلوم ایسته‌ییر عشقینن بو زهرالاری دئیه‌سن، باشیوا دولانیم، وارد اولوم روضه‌یه. تا نفس واردی مکرر دئیه‌رم یا. یوخ، اولمادی، او دالداکیلار دا باشیوا دولانیم. ال و پرچم ائله عشقینن. تا نفس واردی مکرر دئیه‌رم یا. ائتمیشم آدینی ازبر دئیه‌رم یا. گؤزو یاشلی آلی مضطر دئیه‌رم یا زهرا. اودور دلبند پیغمبر دئیه‌رم یا زهرا. شیعه‌یم، شیعه‌ی حیدر دئیه‌رم یا. به به. شأنینه آیه و سوره حق دادار دئییب، شمس رخسارینه گون مطلع الانوار دئییب، مدح اوصافینی هم ثابت و سیار دئییب، روضه‌سین هم در و دیوار ایله مسمار دئییب. مات اولوب شأنینه هاجر دئیه‌رم یا زهرا، شیعه‌یم، شیعه‌ی حیدر دئیه‌رم یا زهرا. گؤروم نه جور یا زهرا دئیه‌جکسن، سسین بو محله‌ده دولانسین. سسله یا فاطمه، چون دردیوه درمان ائله‌یر. سسله یا فاطمه، چون دردیوه درمان ائله‌یر. ذکر یا فاطمه دریادیر، خروشان ائله‌یر. به به، هانسی مجلسده گله پاک آدی طوفان ائله‌یر. هانسی مجلسده گله پاک آدی طوفان ائله‌یر. به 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 به. عشق زهرا، عشق زهرا خود عیسانی مسلمان ائله‌یر. عشق زهرا خود عیسانی مسلمان ائله‌یر. اونار عیسی، اونا نوکر دئیه‌رم یا زهرا. بابا شیعه‌یم، شیعه‌ی حیدر دئیه‌رم یا. عشق زهرا خود عیسانی مسلمان ائله‌یر. اولار عیسی، اونا نوکر دئیه‌رم یا زهرا. شیعه‌یم، شیعه‌ی حیدر دئیه‌رم یا زهرا. بورادا بیر بیتی وار، دونیایا دَیر، حاجی آقا میناخانی. گلن قدملرینیزه قوربان اولوم، عزیز قوناقلاریمیز. نام زهرانی سر داریده سردار دئییب، بضعة منی اونا احمد مختار دئییب، آدینی حیدر کرار به کرار دئییب، آدینی حیدر کرار به کرار دئییب. القمی فتح ائله‌ین وقتده علمدار دئییب. چون دئییبدیر او دلاور، دئیه‌رم یا زهرا. بابا شیعه‌یم، شیعه‌ی حیدر دئیه‌رم یا. شیعه‌یم، شیعه‌ی حیدر دئیه‌رم یا زهرا، یا زهرا. عشقینن باشیوا دولان. آی، آی. آی، آی. بیر گون اما بو علی‌نین ائوینی ییخدی فلک. بیر گون اما بو علی‌نین ائوینی ییخدی فلک. یوزونه اشکینی جاری ائله‌دی. مژگانی اولمادی کیمسه او مظلومه تسلی وئرسین. او دا تأثیر ائله‌ینده نفس سوزانی قفس جسمینی ترک ائتدی بتولین روحی. اوجالیبدیر آناسیز طفللرین افغانی. گلن قدملرینیزه قوربان اولوم. باشلاریندان ایکی اوغلو گؤتوروب عمامی، ایکی جان اوخشادی بیر جانسیز اولان جانانی. باخدی قارداشلارا زینب ده آچیب مجرینی، یاندیم آینی. دردین وار، مریضین وار، حاجتین وار. عزیز گئجه‌لردیر. هامیمیزین حاجتیمیز وار. هره بیر دردینن گلیب، هره بیر نیتینن گلیب. سنی زهرا، قیدی قوی کنارا. نیت ائله ایلش. چون بیلیرسینیز، ننه‌سی اؤلن قاپیدا دایانار. بیلیرم، ابوالفضل امام حسین قاپیدا دایانیب. دردین وار، مریضین وار. منیم ده اورک سینان یئرده التماس دعام. باشلاریندان ایکی اوغلو گؤتوروب عمامی، ایکی جان اوخشادی بیر جانسیز اولان جانی. باخدی قارداشلارا زینب ده آچیب مجرینی. مجلسی گرم ائله‌دی پوزدو شه مردانی. سؤزدن کئچیم، روضه‌م بو دئییل. بونلار مقدمه‌دیر. گون غروب ائتدی او گون فاطمه‌نین عؤمرو کیمی. زینبین بختی کیمی اولدو هوا ظلمت. گئجه‌نین سونسو کئچیب اهل مدینه یاتدی. مرتضی مقتلین اوسته یئتیریب زهرا. باخ، دلبر آماده اولوب، غسل وئره دلبرینه، جان زهرا، جان زهرا. یاندیم آی، یاندیم، یاندیم آی، یاندیم. هه، اوخشا باخ. گئجه‌نین سونسو کئچیب اهل مدینه یاتدی. مرتضی مقتلین اوسته یئتیریب زهرانی. دلبر آماده اولوب، غسل وئره دلبرینه، سو چکه، می یئچه، معمور ائله‌دی آسمانی. اما بورا باخ، گزدیریب اللرینی، ضربه یئرین درک ائله‌دی. یاریدن یار غمی سلب ائله‌دی یارین. اسما دئییر، گؤردوم امیرالمؤمنین آقا یوزون قویدو دیوارا، ائله اوجادان آغلاییر. آقا، اؤزون بالالارا دئییبسن اوجادان آغلامایالار، اما سن بو جور آغلایاندا بالالارین نه جور آرام ائلر؟ دئدی: «اسما، ایندی بیلدیم نییه زهرا دئدی، گئجه ایله منه غسل ائله گؤول.» الله. دئدی: «گلمیردی یوخون فاطمه، بیلدیم سببین.» زهرا، دئمه‌ییبسن منه، دردین وارمیش پنهان. زهرا، یوخو گلمز گؤزونه، سینسا کیمین پهلوسی، زهرا، زهرا. جان! یاندیم ننه‌یه، یاندیم ننه‌یه، یاندیم ننه‌یه، یاندیم ننه‌یه. یوخو گلمز گؤزونه، سینسا کیمین پهلوسی، غسل ائله‌دی. الله اکبر. خانیمی کفن ائله‌دی. چاغیردی: «بالالاریم، گلین ننه‌نیزله وداع ائله‌یین.» زینب، حسن، حسین گلدیلر قاباغا. دا بونو هامییا ازبردی. امام حسین آقا ائله یانا-یانا دئدی: «آیاغی اؤپویوم، کربلایا تئز گله‌جم. ننه، آیاغی اؤپویوم، کربلایا تئز گله‌جم. دئمیرم خیمه‌لریم اوددا یاناندا گله‌سن. ننه، دئمیرم قاسم او یا اکبر اؤلنده گله‌سن. ننه، منه منتدیر، ابوالفضلیم اؤلنده گله‌سن.» خوب. اما ایندی زینبه باخ، ننه. آیاغین اؤپدو حسین، شر و بلایا گئده‌سن. ننه، اؤپویم من ده الین، بذل محبت اکه‌سن. اولسا امکانی اگر، شامه ده بیر باش سکه‌سن. ننه، دئمیرم باشیمیزا کول چؤکولنده گله‌سن. دئمیرم قامته لیلا بوکولنده گله‌سن، بالا، به هاچان گلیم؟ ننه، 3 یاشیندا بالامی قبره قویاندا گله‌سن. ننه، بالامین رختینی غساله سایاندا گله‌سن. آی ننه، آی ننه، آی ننه. لای لای ننه‌یه. آی ننه، آی ننه، آی ننه. هر کیمین ننه‌سی اؤلوب، ایکی قطره گؤزومون یاشینا هدیه ائله‌ن اونو. الله اکبر. دا گلدیم روضه‌مه، گؤروم ایندی نه جور آغلامایاجاقسان. فلک بنا ائله‌ییب چاردای غم چوخویان. باخ، عم‌اوغلو عم‌قیزییا ایسته‌ییر نه